سلام كورات خطاتل تشانلنا لومون كم تلومد وانا ونحصفتن زيناتات إذنا لكم نسينا لنا عرست زينانا نتنفلم سراوت إثيوبيا ندحريتي من لسالو كم أمونات من جتان بزرزر كم رينا سودان من قد عير إثيوبيا كل عيرا كتعصد تخليها تباهلو مخنياتون تايو أزيوون أبزرزر حابريتانا يرخو عزيب زعبا شغل منغست إثيوبيا نزتيلو وانيو لو حد إثيوبيا وبوليتيكينيا منيو نمنتايكم إلو أبزينانا أطاللنا يدنا راشا نابكينات مع خلاي مراق تحاوسات باهلو بما ردات استدقف الأبصاب كمرينا مثلا تصنحكم زرزر اتهم حبريتاتات كنسمعكم هنا كبنينا بزرزرو محلافنا كم ززقولو وانا ونصفات حبريتاتات نخبصحكم نشانلنا سبسكرايب مدوارا يترسلو ترسطاتنا نابكالو التملكة نخبات صحدما لايك نشير نكتقبرون اللعبو بتفلا معي زينانا نتنجمبر سراويت إثيوبيا ندحريتي من لسالو تباهلو عبز حلوف صومنا درقا ملوع نايتا عد سراويتنا بوسنات تقراي كسفر زغنية سراويت إثيوبيا عبز كرفا معلتا سراويتي ندحريتي من لسكم زلو استفالالو حبريتات ينبالخطو من قال زي تبقسوكو أنت زي تفلت استفالالو مخنياتات بستفالالو تنتنتي بوليتيكاي مطالو حدا كابتن تنتي بوليتيكا مورا أفريكا زغنة دانيال برهانة كدمي هيدت معلتات أب إكس عبز كافولا حبريتا إذا قداي شوادي كخوني خيل يخون بر إثيوبيا حسيبات زنبر كل مدى وتبدراو منقصاص تتأوزويلو يمثل النيرو دانيال نتي زنبر معبال تبره أبتي كباب زنبرو نبرتي تحنين قولن سراويت نكدالو كدم سومرا تناجروم نيرو حزقان اتي وفريت أتأويلو بمبال اتي بإثيوبيا تحاسيب زنبر كينات كم استحناقتها حبيرو مغنيات متعنقات اتي تلمكينات بقلت كم زي فلت الصحافة دانيال ما تنقاطها بريزيدنت هاجر تركيا ويكعا اتي أب مأخلاي مبرع زقات ممكنات كخون كم زخيل قليت نيرو أمودات خاعت انتهاني بوليتيكا دانيال برهانة وتادراو من سحب انتهاليو يكتاتل كم زلو أفليت حزوس وزلو حبريتات مبار اتي أوسنات تقراي تدالي زنبر سرايت كترو زين نعا ندحريتي من لسالو تفاهلو نزي مخنيات استفالاليو تنتاني وحوالو قالت انتنتي اتي سراويت إثيوبيا قديفو ومزوص أكبابتات إثيوبيا وفاندن سراويت أوروماني تحازو سلازلو سراويت إثيوبيا ندحريت نكملس كم زقددو يقلتلو قال أتنتنت كعابتي أب مأخلاي مبرق زقات كوينات أمريكان إسرائيل قبل على إيران كخون كم زخيل يقلت إيران نجبر ملس متكعتي إسرائيل أمريكان أما أخلاي مبرق زلو نايت ورسفر أمريكا متكعت مقبارة سعيو قبل على هاجرات كبيت سنبادة أقات إمونا لازم متكعتي كابز تهاسي هاجرات كعا تاني عالم بسلام وحستي تباهلا كابز تفعلالي عالم إنفسترات بزاح تعدن معرفة زخونات إماراتيا يخون بر إمارات أبزح الساعات أب كبيد إيكونوميا وتر كمزلا تنتنتي يحبرو لتكال إجازقع إمارات أب هاجرات أفريقيا بتقبرو وتهدراو متلتاو كينات إنها والدت كم تنحتن كساب حزون أب سودان كم تغطى زلال تفعلالي مجتات يحبرو بفلاي في إثيوبيا تحاسب زنبرا كينات وانا مواليتو إمارات كم زخانت أبزح حلف عمتات كم زنبرا أسوارات درونات مساخر يوم يبلو تنتنتي زي مس إثيوبيا ديو ولا مس إرترا تحاسب زنبرا كينات مبار بمخنيات إمارات زقات أما قوسي نجيزي وانتخونت أو كبير كم زخاري حبرالو بكاري مدايكعا أتي ندادي أسرت تقبرو لوش متحرمز بإيران بمعزاو أو إيكونومي أكبيت قداتي بسحالو زيكعا كابناي مبراغ أفريقيا عدتات بوليتيكا إذا كتوس زقدديو بهلالو لاتي بلبزي بمنقص فيدرال تحسيو زنبرو كينات نجيزي وون انتخونت كم استعنا بزيكعا قطرم زينا عصراويت نما أخل كلات أمحران أوروميان يملو صلو يبهلالو تنقصل السودان من قد أير إثيوبيا كل أيران كل كم تخلين كرالو السودان من قد أير إثيوبيا بكل أيران كي يحلف نمخلكال أبكيد كم زلات أبصابات كوب السودان يحبرو كم تم أبصابات انتخينو السودان التي أبزيك نيات من قد أير إثيوبيا عطوقات RSF كابتشات ناب إثيوبيا بأبلو كعا ناب وسن السودان يقعزوا لزبل حابريتا كم زغطعا تحبيرو كابزيو توساهي وصعو قدام السودان أبزي حدات معلتات كاب إثيوبيا استبقى درونات قبل عليه سبب نبرتن كبيد قداتي بسحلو عيلو مخصصي ذكر بكالي مداكع منقص إثيوبيا أو وسن السودان نعطوقات RSF مثل تاني كامب كم زخفتا أبزور حيز وصع سفيح تسابتاب رويترس مزارارو كوين من بارو ذكري نزيعو دما أبزح الساعات عطوق RSF أو وسن إثيو السودان سفيح متكعت كم زكاي زولو تسابتابات يمبالخطون بفلاي أبولونا الستيت استبهالت جزءات كارموك استبهالت كتما عطوق RSF سفيح دبداب درونات ناكادير كبتباهيلو
በዚ ዝተቆጥዐት ትመስል ሱዳን ንመንገዲ ኣየር ኢትዮጵያ ክሊ ኣየራ ንምክልካል ኣብ ከይዲ ከም ዘላ ጸብጻባት ይሕብሩ ኣሎ። ነዚ ኣመልኪቱ ካሜሮን ሁድሰን ዝተባሃለ ኣሜሪካዊ ትንታኒ ድሕንነትን ፖለቲካን ኣፍሪካ ሱዳን ክሊ ኣየራ እንተዓፅያ ኣብ መንጎተን ሃገራት ዘሎ ወጥሪ ናብ ላዕለ ደረጃ ክወስዶ ይኽእል እዩ ብምባል ኣጠንቂቑ። ብዛዕባ ስርዓት ብልጽግና ገዲፍና ብዛዕባ ሽግር መንግስቲ ንዘት ኢሉ ፖለቲከኛ ኢንጂነር ይልቃል ከም ዝበሉ ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ኢትዮጵያ ኣብ ከቢድ ፈተና ኣላ ኢሉ ብፍላይ ኣብ ክልላት ኣምሓራ፣ ትግራይን ኦሮሚያን ዓፋርን ከቢድ ቀውሱ ይቀጽሉ ኣሎ ኢሉ አሁን ይሄ ሁሉ ህዝብ ታጥቆ አማራ ውስጥ ይሄ የምታየው ኦሮሚያ ውስጥ ይሄ የምታየው አንድ ክልል በሙሉ በዚህ ደረጃ ትግራይ በዛ ደረጃ ሆኖ በአፋር የምታየው ነገር በቤንሻንጉል የምታየው በጋምቤላ የምታየው በሶማሌ የምታየው ነገር ደቡብ ኢትዮጵያ በየጊዜው በየአካባቢው በሚኖር ግጭት የሚሞተውን ሰው ሁሉ ኢኮኖሚው በዚህ ደረጃ ሆኖ በጎረቤቶቻችን አጠቃላይ ያልተጣለው አንዴ ታዲያ ይሄ ሁሉ ነገር ባንጃበበበት ሁኔታ በቴሌቪዥን በትግረኛ ዛሬ ስለወራ ይችን ቃላት ተናገረ እንዲህ ለማለት ነው ያለሚ ተረጉም ሰው ካለ ራሱን ያታለለ ነው ማለት ነው። ካብ ትግራይ ናብ አዲስ አበባ ንዝኸዱ ተጋሩ ፖለቲከኛታት ዝወቀሰ ፖለቲከኛ ይልቃል ንሕወሓት ትግራይ ናይ ኩናት ሜዳ ክገብራ እዩ እናበሉ ጸኒሖም ሕዚ በዓሎም ኩናት በሓፂር ጊዜን ኪሳራን ዝውዳእ ኣብ ትግራይ የድል ምባሉ መሕፈሪ ይሉ ነጌታቸውም ሆነ ጀነራል ጻድቃን የሚነሳው ጦርነት የትግራይን የጦርነት አውድማ ለማድረግ ነው ሻቢያም ከትንኮሳ ያቆም ይያሉ መግለጫ ሲሰጡ ነበር። አሁን ግን ሻቢያ ምንም የሚያነሳው ጦርነት የለም አብይ ተነስቶ ሊወር ስለሆነ ትግራይ የጦርነት አውድማ ቢሆንም ችግር የለብንም ይያሉ በትግራይ ላይ እርምጃ ይወሰድልን ይያሉ የሚያወሩት እዚህ ያሉ ሰዎች ነው ማለት ነው። ይሄንን እና እኔ እንደውም የሚገርሙኝ ይሄን ያህል የጦርነት አውድማ ሆኖ ሲደበደብ አብይ የጦርነት አውድማ ቢያደርገው የትግራይ ምድር ምንም ችግር የለውም ሻቢያ ያደርጋል ብሎ ነበር ሻቢያ ካላረገ ግን ችግር የለውም አብይ ሲያደርግ ግን በቃ መቀበልና እንደውም አብረን ማድረግና ጦርነቱን ማሳጠር ነው የሚገባን ብለው ያንን ጦርነት ራሳቸው ሲገላቸው ከነበረ ሰውና ሲያሳዳቸው ከነበረ ጋር ሆኖ መልሰው ትግራይን የጦርነት አውድማ ማድረግ እኛ ካደረግነው ችግር የለም ፖለቲከኛ ከም ዝበለው ስርዓት ብልጽግና ሊባዕዩ ሓቅነት ዘለዎም ብሔራዊ ዕርቅን ዘተን ኣይገብርን እዚ ብዘይ ምግባር ከዓ ኣብታ ሃገር ሓደገኛ ኩነታት ክፍጠር ይኽእል ኢሉ ስለዚ ኢትዮጵያውያን ስለ ስርዓት ብልጽግና ዘይኮነስ ብዛዕባ ንኹሉ ዝሓቆፈ ናይ ሽግር መንግስቲ እንዝትየሉ ሰዓት ሕዚ ይክብል አተሐሳሲቡ አሁን ባለው በተቋሚ ኃይሎች በኩል ያለው አጠቃላይ የኃይል አሰላለፍ በኦሮሚያም በትግራይም በአማራም በአፋርም በጋምቤላም በሶማሌም በሁሉም የኢትዮጵያ ክፍል በደቡብ ኢትዮጵያም ያሉ ኃይሎች ነገን መልክ ባለው መልኩ ለማባየን የሚደረገውን ጥረት አጠናክሮ በመቀጠልና ያንንም መልክ ባለውና በተደራጀ መልኩ ግልጽ ባለና በጠራ ሁኔታ ወቅትና ጊዜውን በሚመጥን ሁኔታ ያደገ እንዲሄድና ግንኙነቱ ከፍ ወዳለ ደረጃ እንዲሄድ ማድረግ ብቸኛ መፍትሄ ነው እንጂ በአብይ በኩል 8 ዓመት ያየነው ስለሆነ ጊዜ በሄደ ቁጥር እየተበላሸና ነገር ሁሉ ከቁጥጥር ውጪ ይወጣ እንደሚሄድ ማመን ያስፈልጋል። ከወፃ ዜናና ድማ ራሽያ ንኢራን ናይ ሳተላይት ሓገዝ ትገብረላ ከም ዘላ ካብ ፔንታጎን ዝወፁ ሓበሬታታት ይመለኸቱ ተባሂሉ ከም ጸብጻብ CNN ኢራን ኣብ ሃገራት ዓረብ ዘሎ ጦር ሰፈር ኣሜሪካ ብሓገዝ ሳተላይት ራሽያ ጌራ ዕላማ ትወቅዓላ ተባሂሉ ኢራን ጦር ሰፈር ኣሜሪካ ጥራሕ ዘይኮነስ ኤምባሲታት ኣሜሪካ እውን ኣካል መጥቃዕታ ጌራተን እያ ከም ድማ ናይ ሃገራት ዓረብ መጻረይ ነዳዲ መዕርፎ ነፈርትን ፋብሪካታትን ካብ መጥቃዕቲ ኣየምለጣን ኣሜሪካ ዋላ እኳ ብዕሊ ራሽያ ንኢራን ሓገዝ መጥቃዕቲ ጌራ ኣላ ኢላ እንተዘይከሰሰት CNN ካብ ወታደራዊ ምንጭታት ረኺበየ ብዝበሎ መሰረት ኣብ ማእኸላይ ምብራቕ ዕላማታት ብሓገዝ እታ ሃገር ይዓኒ ከም ዘለዉ እቶም ምንጭታት ሓቢሮም ለይሉ እዚ ከዓ እቲ ዘሎ ኩናት ናብ ዝለዓለ ደረጃ ከይበፅሕ ስግኣት ኣለዎ ክብሉ ወታደራዊ ትንተንቲ ይሕብሩ ኣለዉ ክቡራት ተኸታተልቲ ቻናልና ገዝ ኢንፎ ንሎም ዝነበርና እዋናውን ሓፀርትን ሓበሬታታት ነዚኦም መስሉ ነይሮም ምሳና ዝነበረኩም ጸኒሕት እናመስገና ብትሕዝቶታትና እንተዓጊብኩም ሰብስክራይብ ላይክ ሼር ከምኡ ድማ ርእይቶኩም ምግላጽ ኣይትረስዑ ሰናይ ጊዜ ይኹነልኩም